السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ ماشاءاللہ۔ تہاکوں پتہ ہے کہ ساݙا کم دی مصروفیات ہے تے اتھاں ہوش کمرہ ساݙا ٹٹدا پئے۔ اساں تھوڑا ٹک ٹاک we گھٹ آندے پئے سوشل میڈیا اتے۔ اے سردار ریاض خان حاجاݨی دا ساݙا تنازعہ چلدا کھڑا ہے مارکا جنداݨی نال، تے وجہ تے ساری ساݙی ہئی مارکا بزداریں دے نال تے جنداݨی دے نال۔ او اڄ الحمدللہ خیر تھی ڳئی ہے۔ بندے ساݙے ڳئے انہیں کہ مہربانی انہیں دی، سردار ایوب خان بجراݨی دی مہربانی ہے، سردار آصف خان بزدار دی مہربانی ہے، سردار حسن خان دی مہربانی ہے، افضل خان جنداݨی دی مہربانی ہے۔ جیڑھی ڳالھ ہئی، جوان بلوچ بندے ہن، جیڑھی ڳالھ ہئی اتھاں ٹر کے ڳئے ہن، انہیں کہ اساں رفع دفع کرݨے پئے ہیں۔ سردار ساݙا اعظم خان دی مہربانی ہے، سارے کٹھے ٻیٹھن۔ سردار عبدالرحمن خان چیف مستوئی دی مہربانی ہے، خاص کر کے مہربانی ہے ریاض خان دی۔ اساں ہک فون جو مارے سے آئے پیا، اوندی مہربانی ہے۔ او کہدا جیویں تساں ٻیٹھے وے، جیویں تہاݙی دل آکھے اوویں کر ݙیو، میں کوئی اعتراض کوئی نہیں۔ اساں تہہ دل کے شکریہ ادا کرنے ریاض خان حاجاݨی دا وی، انہیں بھراویں دا وی۔ سوشل میڈیا دی دور ہے، تہاکوں پتہ ہے اڄ کل کہیں بندے کوں لحاظ شرم نہیں آیا۔ کہ جیڑھے معتبر بندے پئن تھے بھی اتنا آواز اٹھی کھڑی ہے، گندگی کھنڈدی پئی ہے، بندے کڈھدے پئن ہک ٻئے کوں، میری ہک ٻئے کوں صلح چا کروں۔ اے ݙیہدے ونڄو تساں سوشل میڈیا دے ذریعے۔ اساݙا پیغام ہے، اے ولا اساں بعد وچ تھوڑا اساں مصروف ہیں، ولا ڳالھیں کریسوں سنگت نال، سارے نال۔ ساݙے علاقے دی میں ہک تہاکوں اپݨی رسم رواج پیا ݙسیناں۔ کہیں بندے کوں، کہیں قبیلے دے سردار اٹھی کے یا چھوٹے یا وݙے یا کہیں بندے بھی اتنا جو گندگی کھنڈدی ویندی ہے، مندے کڈھدے ٻیٹھو ہک ٻئے کوں، ݙوہیں بلوچ قبیلے دے دو اے جوان ہن، تے نقصان تھی ونڄے نا، ڳالھ ودھ ونڄے ہا۔ ایویں چھوٹے چھوٹے ڳالھوں تے نقصان تھیندے۔ مہربانی کیتی کرو، اساں مہینہ تھی ڳیا ݙیہدے رہ ڳیوں، کہیں بندے کوں نہیں ایہو تھیا، تحسب تھیا، ٻیلی صلح چا کروں، یا ہنائیں کوں ہٹکوں، یا مارکا جنداݨے کوں، افضل خان کوں، یا انہیں بزداریں کوں، یا کہیں کوں، یا ریاض خان کوں فون چا ماروں، یا ساݙو فون چا ماروں۔ اساں ݙیہدے ٻیٹھے ہیں سارا کجھ۔ اچھا، اللہ انہاں کوں ہدایت ݙیوے، سارا مسئلہ ہے حل تھی ڳیا الحمدللہ۔ اڄ میرے خیال وچ 6 تاریخ ہے، 11واں مہینہ ہے، 2024 ہے۔ تے انشاءاللہ تعالیٰ مسئلہ خیر دا حل تھی ڳئے۔ سردار دی مہربانی ہے، کمال محبتاں ہن، ساݙے کول آئن، ساݙا اݙے فون کیتے سی ایوب خان بجراݨی دو، تے خاص کر کے ایوب خان بجراݨی دی مہربانی، آصف خان دی، حسن خان دی، امجد خان لشاری دی، سارے دی مہربانی ہے۔ تے ساݙا خیر تھی ڳئی الحمدللہ۔ اساں تہہ دل کے شکریہ ادا کرنے، ٻہوں مہربانی ہے۔ انہیں ساکوں بخش ݙتے، اساں انہیں کوں بخش ݙتے تھے۔ ایویں چھوٹے چھوٹے ڳالھیں توں یعنی کہ زیادہ نقصان تھی ویندن۔ الحمدللہ شیطان لوگ جیڑھے نا چساں چیندن، ایویں ویڈیو کوں کریندن، یعنی کہ فیس بک تے شیئر کریندن، کمنٹ کریندن، ہاں بھی ٹھیک ہے، چنڳی ڳالھ ہے، یہی ہے، اوں ہے۔ ایں نہیں آہدے یار خیر تھی ونڄے، برکت ہے خیر وچ، تے چنڳی ڳالھ کوئی نہیں۔ ٻہوں مہربانی، کمال محبتاں۔ ہݨ ریاض خان تہاکوں بیان کریسن اے ادا او انہیں دے بارے، افضل خان جنداݨی دے بارے، مارکا جنداݨی دے بارے، گھاٹا وادھا جیڑھا وی تھئے، اساں انہیں کوں بخشے سے، انہیں ساکوں بخشے۔ ریاض خان تھوڑی حالے سوچا۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ جی ادا۔ خیر اللہ ہے۔ ادا ایوب خان بجراݨی، نیاز مند ادائی دی مہربانی، ادا بھرا ہے ساݙا۔ اساکوں خوشی ہے، محبوب خان نال اساں خوش ہوں۔ ساݙا گھاٹا وادھا سب چ محبوب خان ہے۔ اݙو ساݙا انکا الطاف ہے، تاں ناراض آ چڑھیا پیا فون تے، یار کیݙا شریف آدمی، توں کینجھا ویڈیو ٻیٹھا بݨانے۔ اوندی مہربانی ساکوں آہدا رہ ڳئے، نظر خان لشاری دی، دولت خان کلائی صاحب سارے سݨی، اے بھرا ہن سارے مہربان ہن۔ اے آئے ودے ہن عبدالرحمن خان مستوئی صاحب، اے سنگتی ناراض ہن سارے سنگت۔ مہربانی ساری سنگت دی۔ چلو خیر چنڳی شے ہے، خیر تھی ڳئی الحمدللہ۔ نظر خان لشاری سارے تے فون تے چڑھیا ٻیٹھا، سارا تو بھرا میری ویڈیو کٹ تے میری او سارے فون تے سنگت چڑھی ٻیٹھی، جیڑھا فیصلہ کرو سݨی۔ امین خان، امین کھوسہ، ساری سنگت جتنا سارے مہربان ہن، سارے کوں مہربانی، جنہیں سارے کمنٹ کیتے انہاں دی مہربانی ہے۔ خیر چنڳی شے، اساں خوشی ہے ساری محبوب خان نال۔ سمجھ آئی، ساکوں محبوب خان خوشی ہے، اے جیویں چاہے ساݙا بھرا ہے، ساݙا قابل احترام ہے۔ اللہ تہاکوں درے ݙیوے۔ ٻہوں مہربانی سی سردار ریاض خان دی وی، انہیں دی وی ساری اے جیڑھا اے سوشل میڈیا ہے، بندے ڳالھیں، اے وہ حساب کتاب۔ اللہ دی مہربانی ہے، خیر تھی ڳئی ہے، نقصان وݙے کے بچا تھی ڳئے۔ ایویں چھوٹے چھوٹے ڳالھیں توں نقصان تھی ویندن۔ اوہی بلوچ قبیلے دے بندے ہن، جنداݨی ساݙے مہربان ہن، بھرا ہن ساݙے، انہیں دا تہہ دل کے اساں شکریہ ادا کرنے ہیں، سردار افضل خان دا، سردار آصف خان بزدار دا، ایوب خان بجراݨی دا، اساں ولا ولا مہربانی شکریہ ادا کرنے پئے۔ ٻہوں مہربانی، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، محبتاں ونڈیسو، کمال محبتاں۔ اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے۔ اساں وی اپݨا ویڈیو ڈیلیٹ کرویندے پئے، او مارکا وی اپݨا ویڈیو ڈیلیٹ کریندے پئے۔ ٻہوں مہربانی، جنہیں جنہیں چنڳے چنڳے کمنٹ کیتے ہن، اساں انہیں کوں سلوٹ کریندے ہیں۔ جیڑھے بندے شیطانگی کیتی نے، انہیں واسطے واصل جہنم وچ ہن، او جہنم وچ ویسن۔ ٻہوں مہربانی، کمال محبتاں، السلام علیکم۔